waxaan iga keenay waxaa waaye yani marka waxyaabaa qaarkood markaad u dulqaadan karin waxaa waaye waxyaaba maxaa la ishee marka aad celin karin aa kaa tagay ma fahant amraar oo ku dareemi kara xaaladda aad ku jirtid, jawiga aad ku jirtid, hatartalin waxba hatartalin, caadi waa wax kaa halaabaya malaha saaxiib, wax kaa halaabaya malaha. Wixii kugu dhacana ama hadday wax kugu dhacana wax kuu qornaa waaye, alxamdulillah dheh. Kaale gastiga soo qabso, dadkaa rabaa inay kula hadlaan. يحبلوا هنا وير تايم حكوا دويل قبل كذا أنا عادة تاوس وران وران الشباب يحبل أكشي ورسول الله صلى الله عليه وسلم ما ينيه هرت نيه أكشي يو صاحب شري أنا هرت لا يطلع صوت قري هرت أرمها عن ملاسيا كتيرة كيس كان وهر يسوق جاري أنا جا وهر يسوق جاري أوكي نيه لما تدق دقو مركب عرقتيد أما مركب حمق شد بعلها الله لكن خوف حكوش شيء أما تدق حسوري ولي على مرة عمرك قارك وموت kiiskii wuu cadaaday anuu shalay baan dadkan oo mar hore aan maqashay maya wareerkan baa dad wax kugu cusub maa wareerkan waa hore aan maqlay aniga dad badan oo soo ceersaday baa aniga ii yimid war baa lahaynay hala u maqlay aniga walaal dadka aad looga deeyay ku socdaan ma qof walba markuu dhaho maanta hore u maqlay hore u maqlay ha marka hawl ku dhameeyay akshay adi xataa lagu soo ceersaday waa ogaayay halka ku dhameeyo soo waxaa jira anuu shalay wallaahi horta runtaa fiican iyo soolja boyo iyo ninka dhahayaan ii sheeg iyo agshey iyo dhalinyarta hoos iga dhegeysan wallaahi billaahi gabadhaas qabiil ee tahay ee waxay tahay inaan aqoon soomaalinimo iyo gabadhaas ii sheeg inay tiimka ka tirsaneed oo la dulmiyey oo halkaa looga tegey oo fagaaraha looga tegey baan ka damqaday maahane dee gabar kastoo soomaaliya iyo wiilka haduu ahaan lahaa xataa saasaa uga damqan lahaa fahmsan sida saxdaa marka anuu inaanan baan ku yidhi wallaahi bilaahi tallaahi waxaa dadka qabiil ka hadlay waxaa ay u taallaa taasaan kaga gudbayaa dhee horta meeshaa barnaamij badan baa ka jira ninkii dhallinyarada hadda barnaamijkiisaan u gudbayaa nio ninkaas dhallinyarada wallaahi hadda waa ka naxay arrintiisan waa soo gaadhay waa nin dhallinyara oo loo dhaartay suu u tartarayey suu ii sheeg loo dulmiyey hadda waa ujeedeen dee waa nin masaakiina oo ku haya waxbaa lagu adeegsanaya inuu kuwaan waxay yihiin iyo inuu kuwaan cad horta ma hal qoys baa ma hal jifaa waa fahmi waay ceeb maahan dee walaalamaya horta iyaga dhan waa cadaac bulo ya adduun waxaan joognaa raaxamar wax waadinaaye sida may horta ninka dhahaya ii sheeg muxuu ahaa ii sheeg soolja boyo sida saxda waxa wey ma taqaanaa yow aniga ii sheeg wallahi inaan xataa qabiilkooda laakiin waxaa la yaabo yow maxay yihiin laakiin qofka dadka cunahay ku dhegayaan hadda waxaan maqlay sikiriyo soomaali banaanku saxdaa maxay ku dhacday taas wallaahi dan baa qofka adu sikiri soomaali maxaguu ku maqan yahay isagana maxaguu aaday saddex shan beri ka hor malaysi aadaad waxaa la yidhi maanta sa awin magaalada ka guureen ninka maaraadis ka warqabtid magaalada ka guureenay wallahi ma ogeyn yaxbulo afka ayaa ka maqlaa soo ma ogeyn wallahi afka ayaa ikowa ma ogeynba walaa la gacliyo wiilkii rag dhallinyaraaba hadda waxaa la yidhi meel baa la geeyey kaam ah wiilka ka gaaranayo sida saxda wallahi ma wallahi wallahi waan raadinaynaa wallahi ma ogeyn wallahi ma ogeyn afka ayaa igu horeysa anika nairobi lanuu jooga umalaynaya mog war ninka mawaala taaniyow ee laborka xataa waxaa bas baa kasoo qaaday tagsi xata kama soo qaaday ka war waxaas basaska casiga inaadero yaxbulo wallahi arrinkaas ani kale horaa ka maqlay dad meesha degana xataa wallahi si fiican iigu sheekeeyey meeshaas aad iyo aad maaragtay waxaa waaye aad baa waxa looga sheegaya niyo wanaag lagama sheegaynin arrinkan gabadhana wallahi kama warqabinoo shalay anoo mar sii seexanaya lifeka ayaa dhegeysanayay aan ka maqlay wallahi bilaahi yo wax laga xumaadana waa wallahi bilaahi wanaag inuu kasoo socdo arkaya meeshaas neo neo soolja boyo saaxiib neo soomaali fiir ku aragtay waa balaayo ku aragtay soomaalidu qofka la dulminaya oo u hiiliyaan soo ma og kan dulminyana waa ceersadaan haddaa qof khalad ku aadin oo akhrisantaa ku dhahayaan qofkaas sagata sida saxdaa ma ogta haddaa sacantahayna waa sacanta ku dhahayaa ma ogta iyo meeshaas dhallinyaradaas niyo waa dad hal isku tegay niyo oo meel ka yimid oo niyo dadkii dhan niyo war qofka war feeri anuu horta hadalla horta aniga ii sheega hadda inaa fardibaxa ma rabo duurkii markay tahay baa leefkayga ii balansan yahay
شلين دتك دت بالف سو جلج انا اشل برنامج اف تي مني دتك تو سنه زمان ما كاسك عين بوكت انا دوركي بام بوغ وين با هستاد واخ سو لو سو قري فهمسا يا دت با هكا سو ساري واخ سو على عدينيا نيك اسح حاجه واحد على لف بو سو غلي لف مركو سو غلي واخ بينو شيغي برنامج بينو شيغي او لو تشيدي وا دوخ سو دوونت ادكو والله واخ سو والله يا ولا سي دينيا فيركاس لما دلوا لما عرسين لكن واي خدمين دنيا بين بدلميان سي ويل مش هاد كده كل سعودال نيك ويل كمش كده جين سعودال وكلا ده محور هيا لدلميو ده ويل كهاد سعودال ده سعودال ها مركا وإن معنا ده إيش وحال رلا إن رنت الله شو رو ملاسي الحكار أرتا وفهم وعي ما لها صاحب ما لها كران ده محام هاي كده على إن قف كست يوتيوب بره أما قف كست ملاسي تجو وإنه كأمر قط أما إن البرك لو عرر أما يقولها لو يقول محاك ودعها والله صاحب نهار تبين كل شيء يعني حبره ويلك اللي يرضى مارك تقول لجوا إبرة كضرب والله نولك سليمسن نولك الدعاتسن ملزم بارك الله رضي كل شيء حبره وقت يسطن أنا والنهري أنا ونلجوا جا ويلك سبحان الله على هذه هذا يعني ما كسر لتوك تأيجو حق ترى عمل إيه جوين أنا جوا أوين عمل يعني إن لب وصو جرس أيه بعد أوقفكم أيكم موحش أيكم تشنيع دعوة لا يعني قف تقول مسمين يعني جبرة قبته وصياشم كل جوجي سمع لك إبرة هذا ماله دول مياسنة إبرة ودول مياه والله إبرة بقولك وبقول نورك في عم جت وعدي صو عطو ماشي جوتو ترى وحلو جب باي وسمايا أنت بدن وحاولتك واحد ضوء أصلا بس حق ضوء يوتيوب ولاي كيس مو شغيست يعني أذوق لا إمانة أذوق لا شقينا أذوق لا حتى مكسور لا يسمع صي واحد سمعته واحد طبته ما في ما كان في كده بريء لك رتيه كرو فهمت براد صح نكاس أكشيو نكيل أشاري هاي سعدالو صدوم وعلو هاي حبلو آدي سعدالو أنت هاي برادر كيجي وحير إنك هذه قال لك شخصية دي سأما لفس نفتي سبروبلم لو كي سنة سأما أنا قلنا الصومالي أنا قفلنا قفر طمان قفلنا الظلمي أكشيو كانوا تكال أفرق في لبقف أم صدق قف أبقى هالشيء على مرة عني نيو دتك صومالي وحقول شيء دانيو قبيل كنا عام ما قفلوا كل شيء مشروه فاهم سه لكن نيو قبضنا هذا ما أرتك قبضنا أنا أشل هذا إيشي يالك أنا أي قبضنا اسم ساكين تأي شل شو كذي وحلت دوب كذي وهالك أسوه هكذا بحري والله إن قبيل كذا أنا وأنا أقول ملكور والله سومن لما يورا لما يقرب يستوي ومش فاهم تكودي تتكا وحصوب عليك حصوب وفيني وحصوب وفيان أنا ما بدي يستوي ها قبيل أنا هذا سؤال قبيل كويا والله ما غن قبيلك هذا ده سيد تاس كله ويدي مش قبيل اللي مركب طلع الله قبيل وح معنا وصوب قبيل محنا يقرا أنا ما قبيل بان الله أنا إيش شيء سومن وين نبى أردسة أو شمس قاسة ما قبيل بحقاله مركي الصومالي تكتب الصومالي وعي مركي قبيل سنة قبيل وعي قبيل كماشا والوحة فالقمة والوكة فطامة معاني قبيل وح معنا وسوك ربنا ملا قبضها صد وميلك كد انتي انت انا ماشي تقنع اسنا قاني ماشي مركا انتقنع جانس اسكوه الويني واقاس اسبتال كتوس ومجل وعادي جفت مفاد مركا ما دعين بما اله مقدرين بنا اسعرق نو ودنا كبيل انا جوه قرشيقها محا ود اسبلاوي اسبع بسا جوه كسوكي هذا قبض انا ماشي تكتب مغش قبل إني ماشي جوكتها مو تكتر أو إصلاح هذا منا بقبل وحان كل هاي أصون ويلك كحن وسنين أنا استبول جوا أسبر أنا قبل ما كان ماشي تجينا قبل والله ده تصور يكون جت ويلكم إذا تقولوا إن شاء الله تقوي ما كروا قوي ما يود هذا ما ده سارك كنا سارك هنا إسبتال عاد على سبحان يعني ما كان يعني حالة سيريس ما هي نفد ويتيجي إسبتال كوي كي ما جت إلى ما قد أنا ورايك ماشي كده مركع على كبراد الكيلو حسنا وقتنا بس بوي وحنا ما حد لا ولستدي ميا أشيء وما حيا بنسوي حلو ودنيا مركع يحب المركع على توضك ساك فيليس يو يعني صورك أكيس تمركز أي مرك
يعني واحد أوسي جبتها مش ميعلم نيو وصح يا ورطة نيو أكشيو أرمى بدن نيو هاد دكور نيك دا يان لي عاطو بعد دكور بس أنا كورك هاللي أرنكاس صحبة قفك أجاوة أغنيو صحبة أرنك ميزو حكا شدو نكو سوالو مركز سكا أفهم يا حبو لي عاطو صاحبان أفهمت صح يعني مركز بحي وقوقا عودة شي جوب يا آدم كلها يونا بحر ودا آدم مركز صلاة تي وأسبوع جوجا أنا وأسرق رودا إيه جوجا كورم وحشيجي سرنا هذا هم كوري سنة طب أقول يعني ميجيك سيم ساعة سيد سحلا ما البورك مين اللي قدمه أنت سنة سحلا يحبل هذا اللي كيان جوتا سمع عندك صوب عن كود هو يحبل وصوص على برادر أنت أنا جو خلاص هذا لا أنا وحتى ما كان عودني كي جو خلاص هذا لي وصوب حمالك تيجي تكجستان بصوع وحال عودة والله الديار وكسر وين كم وفد عندها مرك أنا سود وين يكلفات بس مرة عندها هاي إن شاء الله والله الفرق يعني أنا أقوي معنا هاي يقول بطلع أقول دابا عندنا سود وين كم مرة عندها هاي وحمين السكليف سود وين صاحب بوق يقيل إذا أو عفد صح يحب المالك تيجي تكجت يعني بريو كم كان صوبها عاوة بصوبها يحب بريو سود جا بريو سنينا ساعد كود درمك كود هاي ساعدني نكين سود جا كنا يحصل سعد أن سود جاي كينيا أصفر إذا الحيس عندك ور دول ملون ما تام سمتي دوا أوح على الشيء يا دوا مقال نبك جوري أوكي يحصل مركا يحصل ماذا كل شيء يعني قفك نص عمري هذا سكول على سنتين يعني هذا يعني شيء اسمه يعني ما حاس كين كان لاني قفك سكول على سنتين دوا حبض يلا وقف أكلتين طيب قفك حتى هذا سكول على سنتين مهمته مش هو إماضي وأدرت عودتنا حفلة ده صعدة حفلة وراك كقريب كلا يعني حفلة ده الله صص على يحصل اوكي قفك لو جوي كلمه بسيكي اصلا وين هذا يعني يعني حفالتن قوني كما دحين لكن وهي بعيد بيحبل هذه سي قد حفالت اذا كان دحيو ولا بدينا ما فهمت لكن هذا اسس السعودة حفل الداد انا كل قيمه صار رمك اوكي اكشيو ان كان دح قلو كود الدور ما طلع حيس الاذن انا مركا اركود ضد حيس الاذن ودك مهم داو ما في حيس سيدي هيك مهم دي ظهر اسي ما تكلش اوكي ان كان دح قلو ايه ورتا روح بدنا ماشي كم بدا يعني هذا هذا ما يعني هذا واحد سوا اف تي مسي نقول لك ميد بالي يا بنا ادي سيكي نك ادي سي سيكي مخك دون ولا يا بي مهم هو هذه وحي ظن ولقي يعني ما رحمان جوكتا اني سوحت ما في النقطه يا حبل صح وحي ظن ولقي ما دام ولاك حفله دغنا ان هورن او بلن قادن ما انا بلن تي ربن او في ما دبراد سيكي واه لقي يعني وحي اسكو قبين عن كبود ان فات اوكي أصلاً بيحي سيبو سيبو كيك على يعني نيكا كلام عبو فهم بماشان دان قوني ان لوسو السعودة ما فيوس لوسو السعودة فهمت برادر نو هدي فيوس نقط يحبلوها وذا اقناي ماشان رب نحبو دوبكر نقابل روح لو دوبكرا يعني فيوس قف قف قدو فريسان عملا صح ما انت قبها هانتا 1 مليون انا يكو داوتو سوليا كيلي قاب كان اللوقة بيستاها قاب اللوقة بيستاها شبهة ما يورت فيوس ما انت قف سوشيال ميديا كترة او ايش ورد عالمي يا يحبلو هذا هو عادي يا ما كيف خف سوشيال ميديا كتيرة أو إيش يقول حصاد الدوبة أدو أطلع جنب الفيس سما أو سمعني يا سحوي خف كاس ضد كاس ماشى أسكاني أو ضد كاس بري لكن نكدا يا أكشيو أرين تطلعوا حوي صاحب ماشى سملنسيا لده سيرة صحدة لأن يرى داش إسكتك تي إسكت دوبة وهل كاتشوك تا ضد كفقو لو دي أفقو قيا أو منا يا لبارك جوسو تيا سيسك سومالي هذا منا بنانك سحنا يا يا حبلو يا حبل هالمر حتى إلى كورن سود وين أباهنا يسامينا أباهنا هذا كذا هاللي صوت هاللي كانوا ماشي برا هاللي وصلنا جو كذا الله سامي الله ضدوبه وقت أنت سوق إكلها دبده ما اللي سوق أركنه ولا كليا علها فيديوز كان اللي تقرأ لها ولا صوت قالها يعني محافة إذا مكان يعني مهم ده أسرع بحيث هاي قفل من فريق سود وين عن جهد يقرش بالجلمة صوت عاد سود وين تقرش واي تاكسي قال صرع يقرش واي كان نقول أبانا يقرش ماشي وحلا قاعد عناي كل بناء على السؤال وحلا عناي قرش ما ورير كاس قلنا دي دنام علينا قفنا كله مركا كدي ماشي أسمع حكاية لا بساحب يبكي أنا أقول إبرك الضربة عيسي هدى إندا أنت كاس مفتوح ذي أوري إلا أنك تبع وعلى داو حويسيد وحاهلي كاس هلا ما ما هي كودي عند إيه لا لكن كودي عند قطع ويلها كابكس ورع دا أقول لهم وراي على صح يعني وراي عادي او فيلا وبرال راعه وبرتن عندنا مود الفريسين سو ابو اطاط واتابسان بيسوقوا معني
ماشي عرفتنا كيس ايه كيس او كيس قرنه قرر من والله جد اكشي موجودة سو اركان ورير اسوارك ورير لكن هذا هلا قف الجحر ولا لا اكشي لا كبيد اكو شيء يا صاحب ان كان انا يراد ما شاء الله صار انا سعود على نيو رنت اسو شيء يا صاحب هذا دائم كان له السنيو ان كان نيو وحباك حسبا ايش وحبات ستريس ما اكو فرمي بقدين وحباك كل شيء ان كان انا يراد نيو مكا الا ديلا دنت هورت قفكو هل مر بو دمان لا مر دمان موقتا لا على نك هدي دي لوغان جوا كهليا هدي اوريد وان لوغو هنجب الدل يعني وحبن ما قادني سدا الله نك انا وا قانا ان فات يعني مجي شيء هاد ان مجي سنت الله شيء وح معناه مسكرنيس يعني وح مي قادني انا كو دباتي رو اما كو ديلو يعني عم بقول عربي صارنات والله قد لو با عويلك جا و هو امينه ان غري او جوجو لو سو غلي كرو هادو تاغناب ولكن انت ما ليش كل كراو تك يا كوسو كلاي انت كوسو جلس يا ابن ادم معنا يعني وحن الاركي ما سو كلاي في الهندي ما هدي وحن الاركي تا ورير واي اوكي اوكي انت مركا يا ما ما تقانا مركو كاغ شيكينا و هو كليه ما اقانو لي قابكا ولا شقين جن ايقاب او ادي اجرا الى حد لا يا برام كلو اسويد وراحوا وين دعدان داني ولا سحر معناها قاب لو شقين جن وري ادي حلل نيو سودالو ها وا وا وين دغيسنا اي سفي عن ان محل دها ان هرت يحبلو ان يحبلو هرت ماليزيا ما جوجتين لكن يمكن ماليزيا سو اركي ريالتي رنتو عينها سو